گلیں دیوان دراہ و سلامت بات ئے۔ من ڈاکٹر رحیم بخش مہر گوں شما تران کنگا ہاں۔ مروچی من استاد عبدالغنی نقش ءِ زند ءِ بابت ءَ لہتے گپ و احوال شمئے دیما آرگ لوٹاں۔ بلوچی لبزانک ءِ بندپتر ءَ لہتے انچیں کارست ہم بیتگاں کہ آ گوں وتی زبان دوستی، راج دوستی و دلپاکیں جہدانی برکت ءَ مدام است و ابدماناں۔ عبدالغنی نقش ہم بلوچی ءِ یک انچیں شیداہیں سرے ات کہ وتی مہر و کمٹمنٹ، دلپاکیں جہدانی برکت ءَ مدام مئے دلانی تہا است و زندگ مانی۔ چوشیں بے شان و دلپاکیں مردم من وتی زند ءَ باز کم دیستگ۔ نقش سید ہاشمی ءِ شاگرد بوتہ، ہمائی ءِ گورا وتی شعر اصلاح کنائینتگاں۔ کراچی ءِ بنداتی لبزانک ءِ زمانگ ءَ آ گون بوتہ۔ وہدے کریم دشتی نادراہ بی و کوہنیں گلیمار ءَ وتی سیادانی گورا تہت ءِ باہوٹ بی، تہ آئی ءِ چہر و گزار کنوک و ساٹوک ہمے نقش بی۔ مراد ساحر، محمد بیگ بیگل، ظفر علی ظفر یا ایندگہ کراچی ءِ توامیں کلانہیں مردمانی آ ہمکوپگ و ہمراہ بوتگ۔ آئی ءَ شعر گوشتگ، آزمانک و کسمانک نبشتگ، رجانک ہم کرتگ، بزاں ساچشتی پڑ ءِ مردمے بوتگ۔ چہ نویسکاری ءَ گیش آئی ءِ کار بلوچی زبان و لبزانک ءِ دیمروی ءَ پہ جہد بوتگ انت۔ زمانگے کراچی ءَ پریس ءِ کار ایوک دو مردم ءَ کرتگ انت، یکے واجہ گنی نقش بوتگ و دومی واحد کامریڈ۔ اے درگت ءَ نقش یک انچیں کارستے بوتہ کہ بلوچستان ءِ ہمک کنڈ و گورا چہ مردمے کہ تاک و ماتاک یا کتابے ءِ چاپ و شنگی ءَ کہ اتکہ، تہ تچک ءَ نقش ءِ گورا اتکگ۔ درویش تبیں اے مرد اے رنگیں کاراں پہ دل و ستک و پہ وش و وشدلی بے تماہ و جوپہ ءَ ہمراہ بوتگ۔ چوشیں کاراں گوشئے آئی ءَ دلی وشی یے رستگ۔ اے گپ ءِ شاہدی ءَ ہمک بلوچ نبشتہ کار دئینت۔ نقش ءِ گس و دل ءِ دروازگ پہ ہمک نبشتہ کار ءَ مدام پچ بوتگاں۔ وتی تنگ دستی و بے ہچی ءَ ابید ہم آئی ءِ مہر و دلستکی کدی ہم کم نہ بوتگاں۔ آئی ءَ کدی ہم کسے دلرنج و دلگران نہ کرتگ، نہ کسے ءِ پشت گشی کرتگ۔ مسترین و ہمسر عزت و شرپ داتگ انت و کسترین پہ مہر و واہگ وتی گورا داشتگ انت۔ آئی ءِ شخصیت و صفاہ ءِ تہا مدام عاجزی و پکیری گندگ بوتگ۔ آئی ءَ کدی ہم اے تاثر و احساس نہ داتہ کہ منی لبزانکی کرد و بالاد چی انت۔ ہمے سوب انت کہ آ ہمک کچ و سند ءِ مردماں گوں ہوار بوتگ۔ ماں ساحر و ظفر ءِ دیم پہ دیم بوہگ و شعر پیش دارگ ءَ مدام ترستگ، بلے نقش ءِ گورا کدی ہم چوشیں ہیال و مارشت نہ بوتگ۔ آئی ءَ پہ بزگی وتی زند گوازینتگ، بلے کدی ہم چہ کسی ءَ لوٹ و تما نہ کرتگ۔ کراچی ءِ نگیگیں جاوراں وہدے آئی ءِ مستریں بچ قاسم جنگ بی، تہ آ گیش پرشیت و ڈریت۔ بلے یک گپے کہ من سما کرتگ، آ ایش انت کہ گوں بلوچی ءَ آئی ءِ مہر و واہگ چنائیں ہم جاوراں کم نہ بوتگ۔ آئی ءَ کدی ہم چہ کس ءَ دگہ تماہ و گرزے نہ داشتگ۔ وہدے وتی لوگے بستگ ات، تہ نیم بندگیں لوگاں ہم کس ءَ توار پر نہ جتگ۔ آئی ءِ رپتن ءَ پد آئی ءِ زاگ روچ مروچی ہمے نیم بندگیں لوگاں جاہ منند انت و آئی ءِ کستریں بچ اے اوست ءَ زندگ انت کہ کدی باریں منی کماش ءِ نیکی و قربانیانی برکت ءَ یک بلوچ دوستے منا جاہے نوکری بداں کہ من وتی نادراہیں گوار ءِ کوپگ بباں۔ چہ درستاں ارمانی ئیں گپ ایش انت کہ گنی نقش ءِ وڑیں کارست کہ آئی ءَ بلوچی ءِ ہمک ادارگ و گل و نپرانی تاک و ماتاک کتابی دروشم ءَ چاپ و شنگی ءَ وتی مہر درشانتگ انت، مروچی آئی ءِ سئے سرجمیں کتاب پہ چاپ و شنگی ءَ کپتگ انت، بلے نئے چوشیں ادارگے ہست و نئے پرد و نپرے کہ آئی ءِ ساچشتاں کتابی دروشم بداں۔ گڈسرا آئی ءِ اے سوت ءَ گوں جازت لوٹاں۔ بوجیگ مئے زر ءِ چولان انت، زندے مرک ءِ دیمپان انت۔ پادا ہے یلیں جانشواں، مانپوشتگ گم ءُ اندوہاں، بوجیگ مئے زر ءِ چولان انت۔ داں کد سوب کن مئے بدواہ، روچے مئے ہسر کنت ہا، پیریں کودک ءُ نوجوان انت، بوجیگ مئے زر ءِ چولان انت۔ بیلاں بیا کنیں گورماں گواز، چولاں پہ مڑاہی امباز، منزل نقش مئے گورمان انت، بوجیگ مئے زر ءِ چولان انت۔ پادا ات یل جانشواں۔ جانشواں، جانشواں۔ مانپوشتگ گم ءُ اندوہاں۔ اندوہاں، اندوہاں۔ بلے پادا ات یل جانشواں۔ جانشواں، جانشواں۔ مانپوشتگ گم ءُ اندوہاں۔ اندوہاں، اندوہاں۔ اور ءُ شرتگ ءُ توپانے۔ اللہ اے، اللہ اے۔ بوجی مئے زر ءِ چولانے۔ اللہ اے، اللہ اے۔ داں کد سوب کن مئے بدواہ۔ مئے بدواہ، مئے بدواہ۔ روچے مئے اثر کنتیا۔ کنتیا، کنتیا۔ داں کد سوب کن مئے بدواہ۔ مئے بدواہ، مئے بدواہ۔ روچے مئے اثر کنتیا۔ کنتیا، کنتیا۔ پیر ءُ کودک ءُ نوجوانے۔ اللہ اے، اللہ اے۔ بوجی مئے زر ءِ چولانے۔ اللہ اے، اللہ اے۔ بوجی۔ بیلاں بیا کنیں گورماں گواز۔ گورماں گواز، گورماں گواز۔ چولاں پہ مڑائی امباز۔ اے امباز، اے امباز۔ بیلاں بیا کنیں گورماں گواز۔ گورماں گواز، گورماں گواز۔ چولاں پہ مڑائی امباز۔ اے امباز، اے امباز۔ منزل نقش مئے گورمانی۔ اللہ اے، اللہ اے۔ بوجی مئے زر چولانی۔ اللہ اے، اللہ اے۔ دن مئے مرگ ءِ دیمپانی۔ اللہ اے، اللہ اے۔ بلے بوجی مئے زر چولانی۔ اللہ اے، اللہ اے۔